پاکستان ءِ چاردمی صدر ءِ گچین کنگ ءِ عمل سہب ءِ 10 ءَ بندات بوتگ، آ کہ تا 4 بجا تک برجاہ بیت۔ بلوچستان اسمبلی ءِ پولنگ اسٹیشن ءِ درجہ دئیگ بوتگ۔ چیف جسٹس بطور پریزائیڈنگ آفیسر وتی کرد ءَ ادا کنت۔ پیپلز پارٹی ءَ علی مدد جتک صدارتی گچین کاری ءِ امیدوار، آصف زرداری ءِ پولنگ ایجنٹ ایر کنگ بوتگ۔ بلوچستان اسمبلی ءِ باسکانی کلیں کچ 65 انت، چوشکہ 62 باسک وتی حق ءِ رائے دہی ءَ کارمرز کناں۔ پاکستان ءِ چاردمی صدر ءِ گچین کنگ ءِ عمل سہب ءِ 10 ءَ بندات بوتگ، آ کہ تا 4 بجا تک برجاہ بیت۔ بلوچستان اسمبلی ءِ پولنگ اسٹیشن ءِ درجہ دئیگ بوتگ۔ چیف جسٹس بطور پریزائیڈنگ آفیسر وتی کرد ءَ ادا کنت۔ پیپلز پارٹی ءَ علی مدد جتک صدارتی گچین کاری ءِ امیدوار، آصف زرداری ءِ پولنگ ایجنٹ ایر کنگ بوتگ۔ بلوچستان اسمبلی ءِ باسکانی کلیں کچ 65 انت، چوشکہ 62 باسک وتی حق ءِ رائے دہی ءَ کارمرز کناں۔